دروت و سلام۔ مروچیگی ویڈیو ءِ تہا من شمارا سرپدی دیاں واٹس اپ ءِ بابت ءَ۔ چوناہا واٹس اپ و ہر کسی ءِ موبائل ءِ تہا استے، بلے واٹس اپ ءِ تہا چے چے سیٹنگاں، اے درستیں سیٹنگانی بابت ءَ من ہمے ویڈیو ءِ تہا شمارا سرپدی دیاں۔ ویڈیو ءِ بندات ءَ چہ ساری ءَ من شمارا گوں دستبندی کناں، شما مئے چینل انگت تک سبسکرائب نہ کتا، الما سبسکرائب بکنے تو گھنٹی ءِ نشان ءِ سرا لازم کلک بکنے، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو ءِ نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ بیایت ما اسٹارٹ کنیں وتی ویڈیو ءَ۔ ما پچ کنیں وتی واٹس اپ ءَ۔ واٹس اپ ءِ تہا وہدے کہ شما شتے، شمئے دیما اے ڈولیں یک پیجے ظاہر بیتے، شمئے کرا میسج وغیرہ سجے ظاہر بینتے۔ ادا سئے ڈاٹ ءِ نشان ءَ، نقطہ ءِ نشان ءَ، او ہمشی سرا کلک کنے، سجینا چہ برزا شما گندگے نیو گروپ۔ ادا چہ شما گروپ بنینت کنیتاں۔ گروپ چے وڑا بنینت کنیتاں؟ ایشی سرا کلک کو، شما نمبر ایڈ کت، ہرچی شمارا گروپ ءَ ایڈ کنگی ہے، بزاں کہ ہمینچو مردم شمارا ایڈ کنگی ہے، 256 مردم یک گروپی ءِ تہا شما ایڈ کت کنیتاں۔ آئی ءَ چہ رند شما اوکے کت، ادا چہ گروپ ءِ نام دات، ادا چہ گروپ ءِ پروفائل پکچر دات، نی شما ادا یس ءِ سرا کلک کنیت، شمئے کرا گروپ تیار بیتے۔ اور دومی سیٹنگ ءَ من شمارا سرپد کناں۔ ادا لکھتا نیو براڈ کاسٹ۔ نیو براڈ کاسٹ چی یے؟ ایشی ءِ سرا ما کلک کناں۔ ادا شما گندگا کہ شمئے کرا ہمے کانٹیکٹ نمبر یتکاں، ہرچی کہ شمئے کرا سیو ہے۔ اور اشانی سرا وہدے کہ شما کلک کنیتاں، انچو کہ ما کلک کنگیاں، ما ادا چہ یس ءِ سرا کلک کناں۔ یس ءِ سرا کلک کنگا چہ رند شما گندگا کہ ادا پنچ لکھتا او پنچ مردم مئے کرا ایڈ بیتاں۔ اے گروپ ءَ نہیں۔ اے چے چیزے؟ ما اگا وہدے کہ ادا کسی ءَ میسج کناں، ادا چہ ما سینڈ ہی کناں، اے پنچیں مردمان ءِ ہاس ءَ، بزاں کہ آیان ءِ پرسنل میسج ءَ، آیان ءِ کرا الگ الگ میسج روتے۔ بازیں مردم یکے میسج ءَ اگا فارورڈ کننتے، پنچ کسان ءِ کرا، 10 کسان ءِ کرا، الگ الگ فارورڈ کننتے یک پہ یک ءَ۔ اگا شما براڈ کاسٹ بنینتاں، شما براڈ کاسٹ ءِ تہا 50 مردم، 100 مردم، ہمینچو شمئے دل گوشیت ایڈ بکنیتاں۔ و یک میسجے بکنیتاں، درستان ءِ کرا الگ الگ خاص ءَ میسج روتے، گروپ ایشی نہیں۔ تئی کرا گروپ چو ظاہر کہتے، دگران ءِ کرا بلے خاص ءَ میسج روتے۔ و ایشی ءَ چہ ابید دگہ سیٹنگ مئے کرا استی، من شمارا سرپد کناں۔ ادا لکھتا لنک ڈیوائس۔ لنک ڈیوائس چی یے؟ ما ایشی سرا کلک کناں، شمارا سرپد کناں۔ ادا شما گندگا کہ لنک آ ڈیوائس لکھتا، ایشی سرا وہدے کلک کنیتا، شمئے کرا اگا واٹس اپ ءَ پاسورڈ لگتا، شما پاسورڈ ءَ پچ کنیتا، شمئے کرا کیمرہ پچ بیتے۔ وہدے کہ شمئے کرا کیمرہ پچ بیت، شما اگا کمپیوٹر یا لیپ ٹاپ ءِ تہا وتی واٹس اپ ءَ پچ کنگ لوٹیتا، گڑا آئی ءِ کیو آر کوڈ، بزاں کہ واٹس اپ ءِ کیو آر کوڈ ءَ زیرتا، ہمے کیمرہ ءِ دیما دارتا، اے کیمرہ ءِ ذریعہ ءَ شمئے واٹس اپ لیپ ٹاپ یا تو کمپیوٹر ءِ سرا پچ بیتے۔ و ایشی ءَ چہ ابید دگہ سیٹنگ جو استاں، ادا جالترا لکھتا، آخری اینڈ ءَ سیٹنگ لکھتا، ما ایشی ءِ سرا کلک کناں۔ ادا شما گندگے بازیں سیٹنگ آں۔ و ادا سجنا چہ برزا لکھتا کہ اکاؤنٹ، اکاؤنٹ ءِ تہا بازیں سیٹنگ آں، انچو کہ پرائیویسی، پرائیویسی ءِ تہا شمارا چے چے دست کپیتے، لاسٹ سین، یعنی کہ شما کدی آن لائن بیتگے تاں مردمانا خبر بکپیتے، گڑا ادا چہ شما سیٹنگ ءَ کت کنیتا۔ ایوری ون، مائی کانٹیکٹ اور نو باڈی۔ اگا شما لوٹے کہ کسے بھی سرپد مہ بی کہ من کدی آن لائن بیتگاں، گڑا نو باڈی ءِ سرا کلک بکنیتا۔ اگا شما لوٹے کہ ہر کسے سرپد بہ بی، ہرچی ءِ نمبر منی کرا سیو آں، آ بھی سرپد بہ بی کہ من کدی آن لائن بیتگاں، ہرچی ءِ نمبر سیو نیست، آئی بھی سرپد بہ بی من کدی آن لائن بیتگاں، گڑا ایوری ون ءِ سرا کلک بکنے، سجنا چہ برزا پہلا نمبر ءَ۔ اگا شما لوٹتاں کہ کالی منی کرا سیو بیتگیں نمبر، یعنی کہ منی کانٹیکٹ ءِ نمبرانا خبر بکپی کہ کدی ما آن لائن بیتگاں، گڑا مائی کانٹیکٹس ءِ سرا کلک بکنیتاں۔ و ایشی ءَ چہ ابید انچو کہ پروفائل فوٹو ءِ بھی ہمے حساب ءَ شما ایر کت کنیتاں، ایوری ون، نو باڈی او مائی کانٹیکٹ او اباؤٹ ءَ بھی۔ او ایشی ءَ چہ جالتر شما گندگا کہ اسٹیٹس، اسٹیٹس ءِ سرا وہدے کلک کنیتاں، ادا لکھتا مائی کانٹیکٹس، یعنی کہ منی سیو کتگیں نمبر بچار انت منی اسٹیٹس ءَ۔ او ایشی ءَ چہ جالتر لکھتا کہ اونلی شیئر وتھ، کالی تئی جند ءَ اسٹیٹس ظاہر کاینت، دگہ کسی ءَ ظاہر نیاینت۔ او ایشی ءَ چہ ابید جالتر لکھتا کہ ریڈ، ادا یک بٹن ءِ نشانی بھی داتا شمارا۔ اے بٹن ءَ وہدے کہ شما بند کنیتا، شما اگا کسی ءَ میسجے کنیتا، او یا تو شمے کرا کسی ءَ میسج کئیت۔ اگاں شما میسج کنیتاں، دیمے مردم میسج ءَ وہدے کہ چاریت، شمے کرا سبزیں نشانے کئیت، دو ٹکے نشان آ سبز بینت۔ اگاں شما لوٹے کہ آ سبز مہ بیاں، مردماں خبر مہ کپی کہ ما میسج چارتا یا نہ چارتا، گڑا اشیا بند بکنتاں۔ اگاں شما لوٹتاں کہ کسے شمارا میسج کنتے یا تو کسی ءَ میسج کنتاں، گڑا آ سبز بہ بیتے، گڑا اشیا پچ بکنتاں۔ و اشیا چہ ابید اے گروپ ءِ گے ایوری ون، کسے بھی شمارا گروپ ءَ ایڈ بکنتے، شما ہور بیتے، اشیا ایوری ون بکنتاں، یا تو شما اشیا مائی کانٹیکٹ ہو، اے جالترے بھی کت کنتاں۔ و ہرچ مردمے کہ شما بلاک کتا، ادا بلاکڈ ظاہر کئیتے، ہپت مردم انچو کہ منی کرا بلاک اے، ادا بلاکڈ ظاہر اں۔ و اشیا چہ ابید شما ادا گندگئے کہ فنگر پرنٹ لاک۔ اگاں شمئے موبائل فنگر پرنٹ والے، گڑا شما وتی واٹس ایپ ءَ فنگر پرنٹ لاک بھی جت کنتاں۔ و دیمترا ما روے، ادا لکھتا کہ سیکورٹی، و اشیا چہ جالترا لکھتا ٹو اسٹیپ ویریفیکیشن۔ و اشیا چہ جالترا لکھتا چینج نمبر۔ اگاں شمئے کرا دو نمبر ہستاں، یعنی کہ دو سم، شما یک سمی ءِ سرا واٹس ایپ پچ کتا و دومی ءِ سرا پچ کنگ لوٹتاں، گڑا دگہ ہچ بھی کنگ نہ کپیتے۔ ادا چینج نمبر ءِ سرا کلک بکنے و ادا نیکسٹ ءِ سرا کلک بکنے۔ نیکسٹ ءِ سرا وہدے کلک کت، ادا برزے نیمگا سربرا وتی کوانی نمبر ءَ ایڈ بکنتاں۔ ہرچ شمئے نمبرے ہستے کوانی ہمائی ءَ ایڈ بکنتاں و جالا نوکیں نمبر ءَ ایڈ بکنتاں۔ وہدے کہ شما نوکیں نمبر ایڈ کت، شما نیکسٹ ءِ سرا کلک کت، شمئے کرا دومی ہما کہ واٹس ایپ ءَ شما لوٹگئے تا پچ بکنتاں، دومی نمبر ءَ شمئے واٹس ایپ تئی نمبر چینج بیتے۔ و اشی ءَ چہ ابید جالترا جو ہستی ڈیلیٹ my account. اگاں شما لوٹگئے تا واٹس ایپ ءِ جندا ڈیلیٹ بکنتاں، گڑا ڈیلیٹ my account ءِ سرا کلک بکنے۔ کلک کنگا چہ رند ادا شمئے کرا نمبر ءَ لوٹیتے۔ وہدے کہ شما وتی نمبر جت، نمبر جنگا چہ رند ادا چہ ڈیلیٹ my account کت، شمئے واٹس ایپ ڈیلیٹ بیتے۔ و اشی ءَ چہ ابید ما ڈنا درکائیں، ادا لکھتا کہ چیٹ، دومی نمبر ءَ چیٹ پیداکے، چیٹ یعنی کہ میسج۔ ما اشی ءِ سرا کلک کو، ادا سربرا شما گندگئے کہ لکھتا تھیمز۔ شما لوٹے کہ شمئے واٹس ایپ ءِ تھیمز چینج بہ بی، ہمشی ءِ سرا کلک بکنے۔ و ادا جالا لکھتا ڈارک۔ اگاں شما شپا واٹس ایپ ءَ یوز کنگئے تاں شما گندگئے کہ روشنی سک زیادہ اے، گڑا اشی ڈارک ءِ سرا کلک بکنے، شمئے واٹس ایپ سیاہ تریتے۔ انچو کہ ما کلک کناں و اوکے کنانی، شما گندگئے کہ منی واٹس ایپ بالکل بلیک بیت۔ و نی شپا منی، بازیں مردمان چم درد کننتے یا تو روشنی ءِ وجہ ءَ چہ آ واٹس ایپ ءَ یوز کت نہ کننتے۔ شما اشی بلیک بکنتاں یا تو شما ڈارک بھی کت کنتاں۔ و اشی ءَ چہ جالترا لکھتا وال پیپر۔ اگاں شما لوٹتاں کہ وتی واٹس ایپ ءِ وال پیپر ءَ چینج بکنتاں، گڑا وال پیپر ءِ سرا کلک بکنے۔ کلک کنگا چہ رند شما گندگئے کہ کسی ءَ میسج کنتاں یا تو شمئے کرا میسج کئیتے، آ اے پیم ظاہر کئیتے۔ شما اشی چینج بھی کت کنتاں، چینج ءِ سرا کلک بکنے۔ ادا چہ ہرچ شما وال پیپر جنتاں شمئے مرضی اے۔ انچو کہ ما اے وال پیپر ءِ سرا کلک کناں، اے پیم ظاہر کئیتے شمئے واٹس ایپ وال پیپر ءَ، ہمے نمونہ شما چینج کت کنتاں۔ و اشی ءَ چہ جالترا جو سیٹنگ استاں، ادا گندگا کہ میڈیا لکھتا، شما لوٹگئے تاں کہ شمئے ڈاؤنلوڈ بیتگیں چیز ڈائریکٹ گیلری ءَ سیو بہ بیاں، گڑا اشی ءَ پچ بکنتاں۔ اگاں شما لوٹگئے تاں فونٹس، ادا لکھتا فونٹ سائز، فونٹ سائز ءِ سرا کلک کنے، اسمال، میڈیم، لارج۔ شما لوٹتاں کہ کسانیں لفظانی تہا شمارا اے لفظ ظاہر بیایاں، گڑا اسمال بکنیتی۔ ما اسمال ءِ سرا کلک کو۔ اگاں لارج ءِ توکا، لارج سجنا چہ مستریں، میڈیم نارمل اے، یعنی کہ نہ مزنیں نہ کسانیں، میڈیم نارمل اے۔ او اشی ءَ چہ ابید دو سیٹنگ استاں، ما ڈنا درکایاں۔ ادا لکھتا نوٹیفیکیشن۔ نوٹیفیکیشن ءِ سرا وہدے ما کلک کناں، کلک کنگا چہ رند شما لوٹتاں کہ کسے شمارا میسج کنتے، شما پریشان بیتاں و بازے و مردم لوٹنتے کہ رنگ مہ لگیتے، گڑا نوٹیفیکیشن ٹون ءَ ادا چہ بند بھی کت کنتاں۔ سائلنٹ یا تو آئی ءِ نوٹیفیکیشن ٹون ءَ چینج بھی کت کنتاں، اے درستیں ٹون ءَ شما ادا چہ ٹون ءَ چینج بھی کت کنتاں۔ و اشی ءَ چہ جالترا وابریٹ لکھتا، اگاں شما لوٹتاں کسی ءَ میسج کئیتے، شمئے کرا وابریشن بکنتے شمئے موبائل، گڑا ادا چہ وابریشن ءَ پچ بکنتاں۔ ایشی ءَ چہ جالتر رویتاں، ہمے حساب ءَ اے گروپ ءِ بابت ءَ شمارا سرپدی دئیگ ءَ۔ گروپ ءَ اگاں شمئے نوٹیفیکیشن کئیت، آئی ءِ ٹون ءَ چینج بکنت، وائبریشن، لائٹ وغیرہ سجی چیز۔ و ادا چہ پونے گے، پونے اگاں شما رنگ ءَ چینج کنگ لوٹتاں، ادا چہ چینج کت کنتاں، ادا چہ وائبریشن ءَ پچ کت کنتاں۔ اور ڈنا ما درکایاں، ادا لکھتا کہ اسٹوریج اینڈ ڈیٹا، ایشی ءِ سرا ما کلک کناں۔ کلک کنگا چہ رند ادا لکھتا کہ نیٹ ورک یوزنگ، شمئے کرا اگاں واٹس ایپ ءَ ہمینچو جی بی ڈاؤنلوڈ بیتا، ہمینچو ایم بی ڈاؤنلوڈ بیتا، ادا درستی ظاہر ہے۔ انچو کہ تو شما گندگئے کہ 696 ایم بی من کسی ءَ دیم داتا۔ شریں، اور منی کرا جو یتکگاں، واٹس ایپ ءَ چہ فوٹو یتکگاں یا ویڈیو یتکگاں یا آڈیو یتکگاں یا سوت یتکگاں، اے 5 جی بی ءِ قدا منا ریسیو بیتا۔ ادا درستی ڈیٹا ءَ شمارا دئیگئے۔ و ایشی ءَ چہ جالتر ءَ شما چارتاں، ادا لکھتا when using mobile data, when connected on Wi-Fi۔ ایشی ءِ مطلب ہمیشی کہ شما اگاں لوٹتاں کہ کسے شمارا پوٹوے یا وائسے یا چیزے دیم دنتے، آ ڈائریکٹ ڈاؤنلوڈ مہ بی، ہرچیا کہ ما لوٹے ہما چیز ڈاؤنلوڈ بہ بی۔ گڑا ایشی ءِ سرا کلک بکنتاں، انچو کہ when using mobile data، mobile data ءَ چہ ما نہ لوٹے کہ ہچ چیز ڈاؤنلوڈ مہ بی جب تک ما آئی ءَ کلک مہ کنیں۔ گڑا ایشی ءِ سرا کلک بکنتاں۔ ادا چہ شمارا جست کنت، پوٹو ءَ ڈاؤنلوڈ کنگ نہ لوٹتاں، آڈیو ءَ، ویڈیو ءَ یا ڈاکومنٹ ءَ۔ شما ہرچی ءِ سرا کلک کنتاں، انچو کہ ما پوٹو ءِ سرا کلک کناں، آڈیو، ویڈیو، ڈاکومنٹ، اوکے کنانی۔ اوکے کنگا چہ رند ادا لکھتا کہ آل میڈیا، یعنی کہ ہر چیزے منی موبائل ءِ نیٹ چالو بیتے، ہر چیزے منی کرا کئیتے، آ ڈائریکٹ آٹومیٹک ڈاؤنلوڈ بیتے۔ اگاں شما لوٹے کہ ڈاؤنلوڈ مہ بیتے، گڑا ادا چہ ایشانا انچیک بکنتاں۔ نی پدا اوکے بکنتاں۔ نی شمئے کرا موبائل ءِ نیٹ وہدے کہ چالو بیت، ہر چیزے شمئے واٹس ایپ ءِ سرا کسے سینڈ کنتے، آئی ڈائریکٹ آٹومیٹک ڈاؤنلوڈ نہ بی، آئی شما بلوٹے ڈاؤنلوڈ کت کنے اور نہ لوٹے ڈاؤنلوڈ کت نہ کنے۔ ہمے حسابا اے وائی فائی ءِ گے، وائی فائی اگاں شمئے کرا چالو ہے، گڑا ہما حسابا شما ڈاؤنلوڈ کت کنے یا نہ کنے۔ اور ایشی ءَ چہ رند دگہ سیٹنگ جو استاں، ادا لکھتا ہیلپ، ادا لکھتا انوائٹ ا فرینڈ۔ ہیلپ ہمیشی کہ کسی سمجھا نہیں آئے گی واٹس ایپ ءِ بابت ءَ، ادا چہ شما وانت ہم کنتا۔ انوائٹ ہمیشی کہ شما کسی ءَ واٹس ایپ ءِ بابت ءَ، یعنی کہ آئی ءَ گوشتا بیایت واٹس ایپ یوز بکنتا، انوائٹ ہمائی ءَ گوشیتے نا۔ ما ادا چہ ڈنا درکایاں۔ شما گندگا کہ ادا منی کرا میسج بازے اتکگاں گروپانی تہا، و ادا کنارے یک گھنٹی نشانے، آ گھنٹی بند کتا ما۔ بازیں مردم گیم لیب کنگیاں یا ویڈیو چارگیاں یا چیزے چارگیاں، واٹس ایپ ءِ سرا کسی ءَ پورے البم ءَ راہ دات یا گانا راہ دئیگے، بار بار میسج کنگے، آئی ڈسٹرب بئیگے۔ آئی ءَ اگاں شما بند کنگ لوٹتاں، گڑا انچو کہ اے گروپ ءَ، اے گروپ ءِ سرا وہدے کہ کلک کنتاں، ادا برزا گندگے کہ گھنٹی ءِ نشانے ظاہر ہے۔ اے گھنٹی ءِ نشان ءِ سرا کلک کنتاں، وہدے کہ گھنٹی ءِ نشان ءِ سرا شما کلک کنتاں، انچو کہ گھنٹی ءِ نشان بند ہے، ما کلک کتوں، ادا چہ منا جست کنگے کہ اے گروپ ءَ شما چچو دیر ءِ واسطہ بند کنگ لوٹتاں، 8 گھنٹہ ءِ واسطہ، یک ہفتگی ءِ واسطہ، یا یعنی کہ ہرچ ٹیما ای بند ہی بہ بی، ایشی نوٹیفیکیشن شمئے کرا آواز بھی مکناں اور رنگ بھی مجننتے۔ گڑا ادا چہ شما آلویز بکنیتی، گڑا اوکے ءِ سرا کلک بکنے۔ نی اے گروپانی تہا ہرچ کہ سوتے کئے، میسجے کئے یا چیزے کئیتے، مئے کرا نوٹیفیکیشن نئیتے، مارا اے ڈسٹرب نہ کننتے۔ اور ایشی ءَ چہ رند ادا کہ ما واپا کلک کتوں اے گروپ ءِ سرا، ادا لکھتا چوشے یک پن ءِ نشانے۔ ادا گندگا کہ پن ءِ نشانے۔ اے پن ءِ نشان ءِ سرا وہدے کہ شما کلک کنتاں، اے گروپ جو ہستے شمئے کرا سربرا ظاہر کہتے۔ اے آئی ءَ جب تک شما بند نہ کنتاں، پن ءِ نشان ءِ سرا ان کلک نہ کنتاں، اے گروپ جالا نہ روتے۔ شر، اے پن بیتے، سجنا چہ سربرا ظاہر کہتے۔ او ایشی ءَ چہ رند ادا ما کلک کناں، ادا چہ شما گروپ ءَ لیفٹ بھی کت کنتاں، یعنی کہ گروپ ءَ چہ در کایتاں۔ او ادا چہ ایڈ چیٹ شارٹ کٹ، یعنی کہ شما لوٹتاں اے گروپ شمئے کرا اسکرین ءِ سرا ڈائریکٹ ظاہر بیایتے، گڑا ایڈ چیٹ شارٹ کٹ ءِ سرا کلک بکنتاں۔ گروپ ءِ انفارمیشن ءَ چارگ لوٹتاں، گڑا ہمشی ءِ سرا کلک بکنے، گروپ ءِ درستیں انفارمیشن شمارا ظاہر کہتے۔ من امید کناں کہ شمارا اے ویڈیو دوست بیتا۔ اگاں ویڈیو دوست بیتا، لائک، شیئر، کمنٹس لازم بکنے او سبسکرائب کنگا بے حال مبئے۔ گھنٹی ءِ نشان ءَ لازم بجنے، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ اللہ ءِ میارے۔